بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Dear students of the General Secondary Certificate, welcome back to your program مدرسة على الهواء. بإن شاء الله we'll continue our discussion about chapter 4, the applications on electrolytic cells or applications on electrolysis. Don't forget to get your copy book, your pen, your calculator. We are waiting for your questions. In the beginning, let's welcome your guest and my guest, Mr. Muhammad Abdullah Riyad. Welcome back, Mr. Muhammad. Welcome. Today, inshallah, you will discuss with us the applications on electrolysis. Students, dear students, you must know that these applications are essential part of the exam. All the exams in the previous years contains a question or two about these applications. So take care about it. Mr. Muhammad, inshallah, will explain it with drawing. الحقيقة هي بتيجي الابليكيشن على بعضين. يعني purification of copper, extraction of aluminium, electroplating. فزي ما مستر محمد هيشرحه لنا, dear students, take care because it's a very important question in your exam. Yes, Mr. Muhammad. Okay, بسم الله الرحمن الرحيم. Let's to start with the electroplating. Electroplating Electroplating means that we plate a substance, metal, for example, by another metal. What's the import using electricity? Yani plating metal using another metal using electric current or electrolytic cell. What's the importance of electroplating? نعمل electroplating in order to keep high value of a sheet metal. For example, مثلا spoon أو medal أو whatever من الأير نعملها plating بالجولد أو بالسيلفر يبقى it gives high value. This is number one. Number two, cover the element to resist corrosion. نعم شفنا أن عملنا الgalvanization لما عملنا plating للأير بالزنك يبقى to keep from corrosion. This is number two. Number three, to give shiny or good appearance. For example, some parts of car may be plating by chromium or object such as spoon or whatever, plating by nickel to give high appearance or shiny or good appearance. This is the importance of electroplating. Type electroplating depending on using electrolytic cell. For example, نعمل electroplating لجug by silver. Electroplate a jug or spoon or whatever by silver. طيب عشان نعمل electroplating jug by silver اشوف الالكتروليتك سيل, ارسم الالكتروليتك سيل وعليها الديتيلز label diagram. This is the cell. For example, خلينا ناخد the parts دين. This is the battery, the source of electric current. عندنا electrolytic cell, it needs outer source of electricity. Key or switch. This put contains silver ion solution. Silver ion may be AgNO3, aqueous solution. What's about the two roots? Take care, this is the negative. The object is connected to the negative, هنسميه الكاثود. The jug must be in the cathode. يبقى here the jug. أول object اللي هعمله plating. يبقى أول حاجة في drawing take care. عند النيجاتيف هوصل الكاثود. لازم يبان في drawing إن الجug أو الأوبجكت متصل بالنيجاتيف. يبقى act as cathode. طيب هنا في الأنود. هعمل plating بالسيلفر. يبقى ده رود
of silver or column of silver. What solution must be contains a silver ion? Must be contains a silver ion. This is the drawing of the electrolytic cell which used to plate jug. يبقى أول حاجة take care في ال drawing. هنا البطارية, الكي, الجد must be connected to the negative to act as cathode. السيلفر اللي عامل بي بليتنج سيلفر, لو عامل بالجولد يبقى الجولد. السيلفر connected to the positive part to act as anode. And the electrolyte solution موجود must be silver ion. Maybe silver chloride, maybe silver nitrate, whatever the type. Silver nitrate is a good example. This is about the drawing. تعال نشوف الستبس ايه اللي هتتم بالظبط, وبعدين نشوف الايكويشنز. مهم جدا يا ولاد, ثلاث حاجات دلوقتي بنقول: انك تعمل الدراوينج كويس قوي, خلاص, تكتب الستبس نمبر 3, انت تكتب الايكويشن اللي بتحدث عند الانود وعند الايه, عند الكاثود. تعال نشوف كده الستبس هتبقى عامله ازاي. هو طبعا بس محمد الدروينج دونت فورجيت دي ستودنتس يكون كومبليتلي ليبلد, يعني حضرتك مبين الانود والكاثود ومعلق وكاتب عليهم ومعلق الجج والسيلفر والباتري, كاتب على الباتري والسيلفر نايتريت سولوشن, وتخلي بالك دايما ان الرد من نفس نوع السولوشن, يعني اي ويل بليت وذ سيلفر يبقى انا هحط سيلفر نايتريت, جولد يبقى جولد نايتريت, كوبر يبقى كوبر نايتريت. فالحاجات دي مهمه جدا, وتبقى عارف الانود والكاثود. الحاجات دي مهمه قوي, تبقى تكتبها ليبل, يعني جود دروينج وذ كومبليت ليبل. ده بيضمن مع طبعا الشرح اللي هيكتبه لك مستر محمد وتفهمه ان شاء الله وتكتبه مع الايكويشنز كده, ضمنت درجه السؤال ده. يبقى نمبر 1 في الستبس, خلاص, ارينج سيركت, الكتريك سيركت لايك ذيس. طيب في الالكتريك سيركت هنعمل ايه؟ كونكت, لازم اكتب كونكت الجج از كاثود والسيلفر از انود والالكتروليت سيلفر ايون سوليوشن, سيلفر ايون سوليوشن such as AgNO3. طيب نمبر 3, وده مهم جدا, اعمل good cleaning of the jug before put it in the circuit. يبقى clean the jug. Why? طبعا لما في impurities هتأثر على الالكتريك كارنت, وهتأثر على اللاير اللي انا هنطبقها هتتكون على الجج, يبقى لازم clean the jug before using it. طيب ايه الايكويشنز اللي بتتم عند الكاثود وعند الانود؟ نمبر 1 at anode, عارفين طبعا ان دايما عند الانود يا ولاد بيحصل ايه؟ اوكسيديشن. at anode ال AG اللي هو الرود يحصل له اوكسيديشن ويتحول الى AG positive plus الكترون. طيب عند الكاثود في عند الكاثود موجود الجج, هيحدث عند الكاثود ريدكشن. السيلفر ايون اللي موجود في السوليوشن لما بينزل السيلفر ايون من السيلفر رود هيحصل كومبيتيشن بتوين السيلفر ايون الموجوده في السوليوشن مع السيلفر ايون اللي دابت من السيلفر, هيبدا يذهب البوزيتيف ايون اللي هو السيلفر ايون اتراكتد تو ذا كاثود. عشان كده احنا بنحط الجاك في الكاثود, الكاثود اللي هو مين كاثود يا اولاد؟ قلنا كونكتد تو ذا نيجاتيف بول. يبقى البوزيتيف يذهب الى الكاثود يحصل له ريدكشن. يعني ايه ريدكشن؟ جينز الكترون اند ات از بريسيبيتيتد از سيلفر اراوند اول ذا سيرفيس الانتر انترنال سيرفيس والاوت الاوتر سيرفيس اوف ذا جاك. يبقى بيحصل ترسيب لكميه من السيلفر حوالين الجاج او حوالين الاوبجكت اللي انا حاطه, وراعي طبعا استخدام سيتابل الكتريك كارنت والتايم بيبقى مناسب. ده بتيجي بقى من الاكسبيرمنت, من الاستخدام الكتير او الخبره بتاعه الايه الناتج. يبقى تاني بسرعه هنقول كده ازاي بيتم. اول حاجه لازم اعرف ان الالكترو بليتنج, بعمل بليتنج للاوبجكت تو كيب ات فروم كوريجن, تو جيف ات هاي فاليو او تو جيف ات هاي او جود ابييرنس او شايني
appearance. طيب هنا هعمل فور اكزامبل بليتنج تاني، هنقول بنعمل جاج بالسيلفر، يبقى لازم اعرف الاتي. هنا بحط الباتري ليه؟ لان احنا هنستخدم الكتروليتيك سيل. طيب لازم اوصل الاوبجكت لو عندي هنا الجاج بالكاثود، ويبان في الدرونج يا اولاد في الرسم لازم ابين ان هو متصل بالنيجاتيف، عشان في طلبه كتير قوي يرسم خلاص الباتري والكي وشافي وفي اي مكان. لا تيك كير، لازم تراعي في الرسم ده متصل بالنيجاتيف، انت قايل ان في الكاثود، ويبان ايضا في درونج انه متصل بالكاثود. الاوبجكت اللي انت هتعمل بيه اللي هو سيلفر من رود من السيلفر يبقى متصل بالايه؟ بالانود، يبقى لازم متصل بالايه؟ بالبوزيتيف. وبعدين تكتب على السوليوشن الموجود عندك اللي هو الالكتروليت عباره عن سيلفر اين وليكن اي جي ان او 3. هنعمل كليننج للجاج وهنوصل الالكتريك سيركت تو ليت اسيتابل الكتريك كارنت باس ثرو ذا سيل. هتتكون طبقه من السيلفر على الجاج. ايه التفاعل اللي هيحدث؟ احنا قلنا عند الانود بيحصل اوكسيديشن وعند الكاثود بيحصل ريدكشن. يحصل اوكسيديشن يعني السيلفر يتحول الى سيلفر اين اكواس ويديزولف ان ذا سوليوشن، وعند عند الانود بيحصل اوكسيديشن، عند الكاثود بيحصل الريدكشن. طبعا انا حاطط الجاج في الكاثود، يبقى بتترسب طبقه من السيلفر على الجاج. ده بالنسبه للالكتروبليتنج، وده الاستخدام الاول للالكتروليتيك سيل. نمبر 2، ممكن استخدم الالكتروبليتنج في ان انا احضر بعض الاليمنتس. احنا خدنا السنه اللي فاتت طريقه ديفي لتحضير الصوديوم بالالكترولايسيس، او طريقه كاستنر كيلنر كنا بنحضر بيها الصوديوم هيدروكسيد. طيب تعال نشوف دلوقتي هنحضر الالمنيوم من البوكسايت. يبقى هنا preparation of AL، برضو هنحضر electrolytic cell. تعال نشوف electrolytic cell دي يا اولاد مكونة من ايه. اولا ده عبارة عن put of air lined with graphite. Lined with graphite. With this graphite is connected to the negative pole of the battery. يعني ده act as cathode. طيب فين الانود؟ عبارة عن rods of carbon. Roads of carbon. Carbon road connected to the positive pole of the battery. يعني act as anode. طبعا في هنا opening. To let the molten aluminum, molten AL, comes out from this opening. طيب هنا بقى السوليوشن موجود هنا ايه يا اولاد؟ تيك كير بقى المكتشر الموجود هنا منين؟ من ثلاث حاجات. نمبر 1 البوكسايت، وده السورس اوف aluminum. البوكسايت Al2O3. البوكسايد ديزولفد ان كريولايت. كريولايت صوديوم Na3 aluminum AlF6. Na3 AlF6 act as a solvent of bauxite. Number 3 الفلورسبار CaF2 act as flux. It decreases the melting point of the mixture from 2045 to 950 degrees Celsius. طب تعال نكتب بقى كل substance من الثلاثة الموجودين دول. البوكسايت لازم أعرف الكومبوزيشن بتاعه أو الكيميكال فورمولا، وأعرف الإيه الرول بتاعته. ده بالنسبة للإيه للستركشر. تاني هنقول الديفايس اللي يستخدم تو جيت تو اكستراكت الومنيوم فروم الاور بتاع الومنيوم اللي هو البوكسايت.
بيبقى البوت معمول من او الالكتريتك سيل بيبقى الكاثود من الجرافيت ذا سورس او ذا تايب اوف كربون, والانود برضو كربون رود. طبعا عارفين طبعا ان الكربون هنا يعتبر كانرت الكترود يعني مش هيعمل رياكشن مع السبستانس الموجوده. طيب بنحط البوكسايت Al2O3 مع الكريولايت Na3AlF6 مع الفلورس بار CaF2. قلنا البوكسايت سورس اوف الومنيوم, الكريولايت ذا سولفنت, الفلورس بار فلوكس او ديكريز ذا ميلتنج بوينت اوف ذا ميكشر من 2045 الى 950 ديجري سيلسيوس. ريسنتلي حقيقي بنستخدم حاليا فلورايد سولتس اوف صوديوم الومنيوم اند كالسيوم, يعني هو خليط الكريولايت انستد اوف كريولايت بنستخدم فلورايد سولتس اوف صوديوم الومنيوم كالسيوم. دي بتعمل ديكريز ذا ميلتنج بوينت برضو زيها زي الفلورس بار, وبتعمل ديكريز ذا دينستي فتخلي الميكشر يرتفع اعلى والمولتن الومنيوم ينزل تحت ان ذا بوتوم, اقدر ان انا اسحبه من تحت. فدي الفايده بتاعه الايه الميكشر دوت. تعال نكتب تاني الكومباوند دي ونقول ايه كل فايده واحده منهم. نمبر 1 احنا قلنا البوكسايت, البوكسايت Al2O3 طيب ده السورس اوف الومنيوم. طيب نمبر 2 كريولايت, طيب كريولايت عباره عن ايه؟ Na3AlF6 صوديوم الومنيوم فلورايد, ده يعتبر سولفنت اوف بوكسايت. انا عارف طبعا عشان يمر الالكتريك كارنت لابد ان يكون في حاله ليكويد او في حاله سوليوشن. نمبر 3 الفلورس بار ده عباره عن كالسيوم فلورايد, ده بنقول عليه ايه فلوكس, اللي هيعمل ديكريز للميلتنج بوينت, ديكريز الميلتنج بوينت اوف ذا ميكشر من 2045 ديجري سيلسيوس تو 950 ديجري سيلسيوس. ناو ما انساش النقطه دي مهمه جدا, جاء سؤال قبل كده في احد الاكزامز. ناو او ريسنتلي وي يوز فلورايد سولت اوف, خد بالك صوديوم الومنيوم كالسيوم يبقى فلورايد سولت, ده صوديوم الومنيوم فلورايد وده كالسيوم فلورايد, يبقى فلورايد سولت اوف صوديوم والومنيوم والكالسيوم. طيب ده هيعمل ايه؟ قلنا يا اولاد حاجتين اثنين, ديكريز ذا ميلتنج بوينت اند ديكريز ذا دينستي ويتش فاسيليتيت اكستراكشن اوف الومنيوم. يبقى ما انساش بنستخدم ايه حاليا؟ ميكشر اوف فلورايد سولتس اوف صوديوم الومنيوم كالسيوم. واي؟ تو ديكريز ذا ميلتنج بوينت اند ديكريز ذا دينستي اوف ذا ميكشر. طب تعال نشوف الايكويشن اللي هتبقى موجوده عباره عن ايه, ودي مهمه جدا. اول حاجه احنا بنقول ان في عندنا البوكسايت اللي هو Al2O3 هيحصل لي الكتروليسيس هيديني 2Al بوزيتيف 3 الالومنيوم الفالنسي 3 تريفالنت بلس 3O2 نيجاتيف تشارج. طيب نشوف ايه لا يحدث عند الانود وايه لا يحدث عند الكاثود. ات كاثود مين اتراكتد تو كاثود؟ الالومنيوم لان هو ده عباره عن البوزيتيف, لان هيحصل عند الكاثود ريدكشن. يبقى الاي ال 2 ال 3 بوزيتيف بلس 6 الكترونز يحصل ريدكشن ويديني 2 ال. طيب عند الانود احنا قلنا بيحصل عند الانود ايه؟ اوكسيديشن. اوكسيديشن لمين؟ للاكسجين 3O2 نيجاتيف يحصل اوكسيديشن, وانا عارف ان الاوكسيديشن لوزنج الكترونز هيديني 3 اوفر 2O2 بلس 6 الكترونز. طيب منين كده ناخد التوتال رياكشن؟
التوتال رياكشن. يبقى 2Al3 positive اللي جاء طبعا من الالكتروليسيس اوف بوكسايت بلس 3O2 برضو اللي طلع comes from الالكتروليسيس اوف بوكسايت. طبعا هنا لاحظ ان ال6 electrons مع 6 electrons يبقى هيديني 2Al بلس 3 over 2 O2. يبقى عندي الألمنيوم هينزل تحت عند الكاثود ونقدر نجمع الألمنيوم من تحت زي ما قلنا في عندي الأوبنينج موجودة هنا عشان أعمل إن الألمنيوم اللي موجود هنا يقدر نعمل له إكستراكشن أو نقدر نسحبه من this opening. طيب الأكسجين كومباين ويز كربون، من عندي كربون رود اللي هي متصلة بالأنود، وإحنا قلنا إن الأكسجين هيتصاعد عند الأنود، هيحصل رياكشن بتوين الأكسجين اللي هو 3 over 2 O2 مع 2 كربون كربون رود عشان يديني الكربون دايوكسيد والكربون مونوكسيد، ودي جازز ايفولفد. يبقى باستمرار بنعمل ادنج مور بوكسايد، واي؟ بيكوز البوكسايد دي كومبوزز بيحصل له الكتروليسيس وبيتحول الى الالمنيوم والاكسجين، اند وي بنعمل ريبليسنج للكربون رود لان بيحصل لها ديكي نتيجه اتحادها مع الاكسجين وتديني الكربون دايوكسيد والكربون مونوكسيد. يبقى دي عمليه اكستراكشن اوف الالمنيوم. تاني نركز على الايكويشن دي، خلاص. اول حاجه بكتب ان ال Al2O3 بيحصل له الكتروليسيس وبيديني 2Al ion positive 3 و3O negative 2. عند الكاثود بيحصل ايه؟ بيحصل الريدكشن، يعني الالمنيوم الايون بوزيتيف 3 يتحد مع 6 الكترونز ويديني 2Al. عند الانود اللي هي الكربون روز بيحصل اوكسيديشن، بيتصاعد الاكسجين نيجاتيف ايون ويحصل له اوكسيديشن لوزينج 6 الكترونز ويديني 3 اوفر 2 O2 غاز الاكسجين. غاز الاكسجين هو تصاعد كومباين ويز الكربون رود لانه بينجذب قلنا للانود اللي هي عباره عن كربون رود وبيديني جازز الكربون دايوكسيد والكربون مونوكسيد. عشان كده باستمرار احنا بنزود البوكسايت لان ده اللي بيحصل له ديكومبوزيشن، وبنغير بعد فتره الكربون روز لان بيحصل لها ديكي نتيجه تحويلها الى جاز. يبقى التوتال رياكشن 2Al بوزيتيف 3 بلس 3O2 نيجاتيف يديني الالمنيوم و3O2. ده بالنسبه لاكستراكشن اوف الالمنيوم من الايه؟ من البوكسايت. وما انساش المساله المهمه جدا اللي جيف ريزون، ريسنتلي وي يوز فودرايت سولت اوف صوديوم الومنيوم كالسيوم انستيد اوف كريولايت بيكوز ات ديكريز ذا ميلتنج بوينت اند ديكريز ذا دينستي سو فاسيليتيت اكستراكشن اوف الومنيوم. نيجي نشوف اخر حاجه يا مس لما نتكلم على نعمل بيوريفيكيشن لسام اليمنتس. فور اكزامبل لو انا عندي الكبر، سي انا عندي الكبر والامبيورتي بتاعت الكبر 99%، بيبقى في شوائب من الزنك والايرن والسيلفر والجولد، الامبيرز دي بتاثر على الكوندكتيفيتي اوف ذا الكتريك كارنت فور كبر، يعني الكبر توصيل الالكتريسي نعرف طبعا الكبر بيستخدم از ا جود كوندكتور اوف الكتريك كارنت، وجود الامبيرز بتاثر على الكوندكتيفيتي اوف الكتريسي، فانا عاوز احصل على كبر بيبقى بيوريفيكيشن عالي هاي بيوريتي اوف كبر، يعني مثلا عاوزين نوصل الى كبر يوصل الى 99.95%، يعني نرفع النسبة. فهنشوف ازاي نجيب الرود من الامبيور كبر ونعمل برضو الالكتروليتيك سيل ونشوف الاكويشن اللي بيتم يحصل لها ايه، ونشوف ازاي نعمله بيوريفيكيشن عشان نقدر نحصل على عينة من الكبر تبقى هاي بيوريفيكيشن كان بي يوزد از الكتريك واير. يبقى هنقول بيوريفيكيشن اوف كبر. الحقيقة على بحضرتك ترسم السال، عايز انبه ولادي الحاجة في البيوريفيكيشن اوف كوبر، الاصل الموضوع كله الباتري او السل اللي احنا مستخدمينها، بمعنى ان احنا بنستخدم باتري اوف سلايتلي هاير بوتنشال ذان الكوبر بوتنشال. زي ما مستر محمد قال لكم الامبيوريتيز اللي معانا زنك اير طبعا بلس الكوبر اوريدي موجود ومعاه سيلفر جولد، احنا كده قايلينهم لكم بترتيبهم في الكيميكال اكتيفيتي سيريز. فاحنا لما هنستخدم سل البوتنشال بتاعها لغايه الكوبر او اناف لغايه الكوبر، يعني معنى كده ان احنا بنعمل بس اوكسيديشن لغايه الكوبر، يعني الزنك اوتوماتيك هيحصل له اوكسيديشن. خلي بالكم الكوبر عنده نيجاتيف اوكسيديشن بوتنشال، يعني ما بيحبش يحصل له اوكسيديشن. مين اللي هيفورست انه يعمل اوكسيديشن؟ الباتري. وبالتالي اوتوماتيك اول ما هنوصل الامبيور كوبر
يبقى عند الانود اللي هيحصل ببساطه شديده ان الزنك هيحصل له اكسديشن، الايرن هيحصل له اكسديشن ويتحولوا الى زنك ايون وايرن 2 ايون، والاثنين يدوبوا في السولوشن. الباتري هتفورس الكوبر ان هو كمان يحصل له اكسديشن فيبقى كوبر بوزيتيف 2 يدوب في السولوشن. هيتبقى عندنا السيلفر والجولد، دول مش هيحصل لهم اي اكسديشن لان عندهم نيجاتيف اكسديشن بوتنشال، والسيل potential not enough ان هو يجبرهم يعملوا oxidation، فبالتالي they fall down as atomic silver and gold، يعني بيتحولوا الى powder below the cell we collected or separated to have many uses، عشان نستخدمه مثلا في اللي هو بودرة الذهب او بودرة الفضة. لكن بالنسبة للسيلفر بالنسبة للزنك والايرن 2 والكوبر دول والكوبر 2 دول دابوا في السولوشن خلاص. الوحيد اللي عنده positive reduction potential وبيحب يحصل له reduction هو الكوبر 2، فهو الوحيد فيهم اللي هيجري عند الكاثود عشان تحصل له عملية reduction. فخلي بالكو ان بطل القصة هو الباتري، بمعنى ان احنا بنختار باتري of slightly higher potential than copper potential. فضل مستر نشوف الدروينج السيل، ادي electrolytic cell contains battery K، بعدين السوليوشن عبارة عن كبر سلفيت أو كبر كلورايد for example solution of copper ion. تذكر أنا بحط الـ impure copper act as anode يبقى connected to the positive pole of the battery and thin wire of pure copper very thin عشان يحصل عليه accumulation للكبر من الـ pure copper act as cathode يبقى connected to the negative pole of the battery. طب تعال نشوف الامبيوريتس اللي موجوده هنا ممكن هتبقى ايه. مثلا احنا قلنا maybe zinc iron silver gold. طب خدنا احنا اتكلمنا على الاكزامبلز دي عشان اقول ان هما يعتبر تو تايبس، الزنك والايرن higher oxidation than copper في الالكترود الكتروموتيف سيريس، الزنك والايرن higher oxidation potential than copper، وبعدين في الكبر، ثم السيلفر والجولد ده very lower oxidation potential اقل من الكبر. تكير لكن لما نتكلم على reduction، لما نيجي نتكلم على reduction هنلاقي ان الاي جي والاي او higher reduction potential، بعدين الكبر higher reduction potential، عارف ان الكبر بيبقى الريدكشن بتاعته 0.34، وبعد كده بيبقى الريدكشن بتاع الزنك والاير. خلينا نمسك خطوة خطوة كده ونشوف ماذا يحدث للإمبيرتس الموجودة وماذا يحدث للكبر. At first هنقول كده بداية بيحصل electrolysis للكبر sulfate solution. electrolysis يبقى يديني كبر positive 2 زائد SO4 negative 2. يبقى في عندي هنا نرجع تاني للسيل اهي، بيفي عندي هنا الكبر بوزيتيف من السوليوشن. لما بنعمل سويتش اون ويمر تيار كهربي بيحصل اوكسيديشن عند الانود. لمين؟ ات فيرست بيحصل اوكسيديشن للزنك والايرن اولا، فبيتحول الزنك الى زنك بوزيتيف 2 والايرن ايرن بوزيتيف 2 او بوزيتيف 3 حسب الاميرس الموجوده، ثم يبدا يحصل اوكسيديشن للكبر. يبقى at first بيحصل oxidation للزنك والايرن وكل الاليمنتس اللي عندها higher oxidation potential than copper. احنا عارفين oxidation الكبر نيجاتيف، الاكسيديشن نيجاتيف 0.34 يعني يعتبر الاكسيديشن بتاعه قليل جدا لكن الريدكشن بتاعه عالي شويه. يبقى الامبيورتس اللي هي بتبقى have الامبيورتس have high oxidation potential اولا بتحول الى positive ion and dissolve in the solution، ثم يحدث للكبر. يبقى ده الكبر هيحصل ايه؟ السي يو خلاص ده عند الانود، احنا بنتكلم دلوقتي فين؟ عند الانود، ادي الانود السي يو يحصل له اوكسيديشن ويتحول الى سي يو بوزيتيف 2 بعد ما حصل اوكسيديشن للزنك. هنكتبها طبعا في الاخر الامبيورتس كلها مع بعض. يبقى الكبر يحصل كبر بوزيتيف 2 اند لوز 2 الكترونز وينزل في السوليوشن.
يحصل كومبيتيشن مع الكبر الموجود اساسا الكبر ايون يذهب ويحصل اتراكت الى الكاثود لان الكاثود قلنا كونكتد تو ذا نيجاتيف يبقى يحصل اتراكشن للبوزيتيف يروح الكبر ايون كبر بوزيتيف 2 ياخد التو الكترونز ويحصل له ريدكشن ويتحول الى كبر اند بريسيبيتيت. طب يا مستر ليه ما حصلش ريدكشن للايرن ايون وللزنك ايون؟ احنا قلنا ان الريدكشن بتاعهم اقل من الريدكشن بتاع الكبر. بعد ما كل الكبر يترسب خلاص يحصل بقى ريدكشن لما يحصل بس هكون خلاص الامبيورس انتهت وعملنا البيوريفيكيشن. يبقى عندي الزنك ده مصير الامبيورتس الامبيورتس الزنك يحصل له اكسيديشن في البدايه عند الانود ويتحول الى زنك بوزيتيف 2 و2 الكترونز والايرون يحصل له اكسيديشن ويتحول الى اف اي بوزيتيف 2 و2 الكترونز. طيب السيلفر والجولد بريسيبيتيت ات ذا بوتوم اوف ذا كونتينر. هنا نبص هنا اهو اللي بيحصل اهي نرجع تاني للسيل. احنا قلنا حصل اوكسيديشن للزنك تحول للزنك ايون اوكسيديشن للايرون تحول للايرون بوزيتيف ايون وبعدين حصل اوكسيديشن للكبر لغايه ما كل الكبر ده يخلص. طيب مصير الاي جي والاي يو مش هتلحق يحصل لها اوكسيديشن خلاص ما حصل كات للالكتريك كارنت كله اترسب هتقع تحت وتبقى دي فرصه ان انا ممكن احصل على يعني مور بريشس اليمنت ساتش از السيلفر والجولد من الكبر. دي طريقه ازاي من خلال الكترولايز لما بنعمل تنقيه للكبر بيبقى في عندي شوائب لاليمنتس مور بريشس غاليه شويه يقدر ان احنا نحصل عليها لانها بتترسب ات ذا بوتوم اوف ذا كونتينر. طيب نيجي نروح عند الكاثود. ما انا في عندي بقى دلوقتي خد بالك في عندي الزد ان بوزيتيف ايون وفي عندي الاف اي بوزيتيف ايون وفي اي امبيرس ثانيه مور اكتف ذان كبر وفي عندي الكبر بوزيتيف. يبقى مين الاعلى في الريدكشن؟ الكبر ايون. يبقى الكبر ايون هو اللي هيترسب عند الكاثود لغايه ما يخلص وينقطع مرور الايه الالكتريك كارنت. لكن يظل في النهايه ان الزنك والايرون وكل الاليمنتس which have high oxidation potential than copper and lower reduction potential dissolved as ion in the solution. While the elements or impurities which have lower oxidation potential than copper precipitate at the bottom of the container. تترسب وتقع تحت ودي تبقى الطريقة. بنعمل purification فبنحصل في الحالة دي على copper الامبيورس 99.95% It is a good sample to use in electric wire. عفوا. وفي نفس الوقت we can get a more precious element mixed with copper لأن بيحصل لها precipitate in the bottom of the container. وده كان جه سؤال في امتحان يا أولاد إزاي أحصل على الجولد طريقة الحصول على الجولد لما بعمل purification لإليمنت زي الكبر مثلا أو أي إليمنت آخر بيبقى more oxidation potential than جولد. الجولد ما بيحصلوش اوكسيديشن وبيترسب. بكده نبقى احنا عملنا ابلكيشن على الالكتروليتيك سيل في ثلاث امثله. نقول بسرعه كده نستخدمه في الالكتروبليتنج تو جيف هاي فاليو للاليمنت او اوبجكت او تو كيب فروم كوروجن اور تو جيف جود شاين. وبعدين عملنا extraction of some elements خدنا example اللي علينا extraction of aluminum من البوكسايد وبعدين قلنا ازاي بنعمل purification للكبر وده تبقى زي ما قالت المس في البداية المسألة مهمة جدا ان انا استخدم الكيمستري كابليكيشن في حياتنا. يعني دي امثلة على استخدام الالكتروليسز في حياتنا. بص حضرتك انا حابه من المره اللي فاتت احنا كنا ما اديناش مسائل فرضيه حقها بما ان حضرتك شرحت لنا الالكتروبليتنج والاكستراكشن اوف الومنيوم والبيوريفيكيشن ففي عندي مسائل بتعتمد هما مسالتين واحده منهم بتعتمد اعتماد كلي على قصه الالكتروبليتنج وهي جايه زيها في 2014 فانا محتاجه حضرتك تحلها لنا كمثال لاولادنا
وبرضو مسألة تانية ليها موضوع الفوليوم ومش مديني أتوميك ماس، فحضرتك هتورينا هنتعامل ازاي مع المسألة دي. أوكي. نبدأ المسألة الأولانية بتقول find the thickness of silver أو thickness of silver deposits on a plate. ما عفوا بس هغير الألم بس of silver deposits on a plate its area on a plate its area 100 centimeter square 100 centimeter square by passing current 2.2 ampere يبقى الكارنت 2.2 ampere for 3 minutes والتايم 3 minutes. As the silver density is 13.2 gram per centimeter cube 13.2 gram per cubic centimeter. وهو مديني السيلفر اتوميك ماس 108 وكاتب عليه بوزيتيف 1، يعني كانه مديني الفالنسي بتاعته. ماشي اوكي، تعال نشوف يا اولاد المساله عاوز ايه بالظبط مننا وهنحلها ازاي. هو هيستخدم بليت اوبجكت معين، هعمل له بليتنج بالسيلفر. طيب البليت دي اتس اريا، الاريا دي كلها هنفترض ان انا عندي طبعا ده لينث وويت وهايت. لينث والويت والهايت، قال لي ان الاريا 100. خلاص هفترض بقى ان الويتس دي هي الثيكنس، يبقى كان هو جاب لي ان اللينث في الهايت كام 100 كيوبيك سنتيمتر، يبقى انا عاوز اجيب الويتس. الويتس دي هتجيب ازاي؟ هنرجع بقى لمسائل الماس اللي احنا كنا عارفينها يا اولاد. انا مديني الدنستي خلاص، وانا عاوز اجيب الويتس. الدنستي بتساوي ايه؟ الدنستي بتساوي الماس على الفوليوم. انا بفكر في المساله وبعدين هشوف نبدا نحلها ازاي فيما يختص بالالكتريسيتي بالنسبه لنا. يبقى انا الدنستي دي عاوز ماس على فوليوم، عاوز ماس على ايه؟ على فوليوم. طب ما انا الفوليوم اللي هو ال في الويتس في الهايت، خلاص ما هو انا مديني ال في الويتس مثلا او في الهايت، عاوز اجيب الويتس. يبقى انا لو جبت الفوليوم خلاص وقسمت على 100 هقدر اجيب الايه؟ الثيكنس اللي هو عاوزه، السمك. طيب هتفيدني في ايه بقى الالكتريسيتي؟ الالكتريسيتي هتجيب لي الماس. يبقى هو ليه دخل الالكتريسيتي في الموضوع؟ علشان انا عاوز محتاج الماس، عشان من الدنستي والماس اقدر اجيب الفوليوم، ولو جبت الفوليوم اقدر اجيب الايه؟ الثيكنس. يبقى هنا نبدا المساله نحلها بقى بالنسبه لنا كالكتريك سيل او كالكترولايسيس. هو انا مديني الامبير، الجيفن الامبير 2.2 ده الانتنسيتي اوف الكتريك كارنت، والتايم قال لي 3 مينتس، قلنا هضرب في 6 عشان تبقى ايه؟ بالسكن. طيب وبعدين قال لي ان الايكويفالنت ويت اوف سيلفر، هو مديني السيلفر 108 وقال لي الفالنسي او التشارج 1، يبقى الايكويفالنت ويت 108. طب ما خلاص بقى اصبح عندي بقى استخدم القانون عادي، الماس بتساوي الاي في التي في الايكويفالنت ويت على 96500 equals 0.443 gram. طيب يبقى بنقول 2.2 في 3 في 60 في 108
divided 96500 المسألة لنا 0.443 جرامز. طيب جبنا الماس، أنا عندي الدنسيتي أقدر أجيب الفوليوم. مش إحنا قلنا إن الدنسيتي ماس على فوليوم؟ طيب عندي الدنسيتي وعندي الماس أقدر أجيب الفوليوم، يبقى الفوليوم هيساوي إيه؟ هيساوي ماس الماس اللي اتكون على الدنسيتي، على الإيه؟ على الدنسيتي. يبقى الماس 0.443 divided الدنسيتي داني 13.2 0.0336 سنتيمتر كيوب، سنتيمتر كيوب. طبعا عندي الفوليوم، واحنا قلنا قبل كده في عندي ايه؟ في عندي الاريا. طب ما الفوليوم بيساوي اريا في ثيكنس او اريا في هايت خلاص، او اريا في ويث وات ايفر. يبقى انا اقدر سهل جدا المساله، الخطوه الثالثه على طول هجيب الثيكنس، اجيب الثيكنس يا اولاد هتساوي ايه؟ 3.36 هيبقى عفوا هقسم ال 0.0336 divided 100 3.36 times 10 to the power of negative 4 سنتيمتر، يبقى 3.36 times 10 to the power negative 4 سنتيمتر. تاني هنقول المساله، مساله ظريفه قوي ما نتخضش منها. المساله لازم استفيد من الالكتريستي، لازم استفيد من الكيمستري اللي انا درستها. الكيمستري مديني ايه؟ مديني الكتريك كارنت 2.2 ومديني تايم 3 مينتس، وانا عندي الايكويفالنت ويت اقدر اجيبها للسيلفر لان الماس موجود 108 والفالنس 1، يبقى دي بتخليني اوصل ان انا اجيب الماس. هنا بس الفكره البسيطه بقى ان هو ربط بقى معلومه رياضيه بالنسبه لنا، ان انا عندي الدنسيتي بتساوي ماس على فوليوم، والفوليوم بيساوي خدنا قلنا اللينث في الويتس في الهايت، فانا عندي اتنين منهم خلاص اللي هو الاريا، يبقى فاضل عندي اجيب الويتس او اجيب الثيكنس اذا اعتبرناه اللي هو البعد الايه التالت. يبقى الماس اللي هجيبها من القانون هقسمها على الاريا هتديني الثيكنس. تاني مساله حلوه، مساله اخيره وخلي بال حضرتك وقتنا قرب يخلص. طيب قولها لنا بقى، كالكوليت ذا فوليوم اوف كلورين جاز ات اس تي بي، عاوز الفوليوم اوف كلورين ات اس تي بي. طبعا لازم ما دام فوليوم يا اولاد لازم اس تي بي ستاندرد تمبريتشر اند بريشر. ها فورمد ان 3 مينتس اوف انتنسيتي كارنت 10 امبير، يبقى التايم 3 مينتس يبقى 3 في 6 والامبير 10 امبيرز والاي 10 امبير. هي طبعا المفاجاه ان هو مش مدي كلورين اتوميك ماس، فالقصه كلها ان احنا هنشتغل بالمول. يعني احنا هنشتغل عادي مسالتنا ان الوان فاراداي بيرسم الايكويفالنت ماس، فهنا بالنسبه لنا الايكويفالنت ماس هي الاتوميك ماس على الفالنسي، فانا ما عنديش اتوميك ماس، فانا هعتبر ان الاتوميك ماس هي الوان مول اوف كلورين اتوم على الفالنسي 1. طب لو انا عايزه اخليها كلورين مولكيول لان هو اسمه كلورين سي ال 2 نعملها ديفايدد 2، فهتطلع كانها هاف مول. كويس، يعني اذا الوان فاراداي بيرسب هاف مول. خلينا نبدا واحده واحده. هستخدم ان انا هجيب ايه المول الاول، الكيو باي في تي على طول، ما خلاص الكيو عشان نحولها بعد كده الى فاراداي 1800 كولوم 1800 كولوم في 10 هيتساوي 1800 كولوم 1800 كولوم. احنا عندنا القانون الوان فاراداي بيرسم الايكويفالنت ماس، هي بقى اللعبه في هنا ان انا ما عنديش ايكويفالنت ماس لكن عندي اتوميك ماس على فالنسي، فاحنا هنشرح لاولادنا انه الاتوميك ماس اللي هي الماس اوف وان او المول، يعني المول كلورين اتوم المول اوف كلورين اللي هو سي ال 2، يبقى هقسمها على 2 بقى لان الفالنسي بتاعت الكلورين هي الواحده ب 1 وانا عندي 2 كلورين يبقى على ديفايدد 2. طيب نقول اول ان المول بيترسب قد ايه بقى؟ بيرسب المول اللي بيرسب مول ها المفروض الوان فاراداي بيرسب الايكويفالنت ماس اللي هي الاتوميك ماس على الفالنسي، يعني على كده 2 فاراداي 2 فاراداي كده 2 فاراداي، يبقى انا هنا 2 فاراداي هيرسب المول اللي هو سي ال 2. كويس، طيب يبقى انا احول الالكتريستي دي الى فاراداي، خلاص يبقى ال 2 فاراداي هيبقوا 2 تايم 96500 كولو، يبقى ال 2 فاراداي هيساوي 2 تايمز 96500 كولوم، هتطلع كام؟ لا هي 193 بس مش دي القصه، ما احنا ممكن نسيبها زي ما هي كده. ده بيرسب كام اللي هي قلنا ايه مول؟ المول. طيب انا عايز اعرف التين دي اللي طلعت دي هترسب قد ايه؟ بيرسب اكس مول بس ونجيب الاكس مول النمبر اوف مولز، لا احنا عايزين نحلها قدام ولادنا. الاكس مول اللي هيطلع الاكس مول
هو ال X مول هيساوي 1800 1800 خلاص كده المفروض ديفايدد على الرقم ده طلع كام؟ ما هو ال 1800 تايم المفروض ال 1 مول ديفايدد 96500 تايمز 2 تايمز 2 تمام. بقول لك الرقم ده طلع كام؟ هتطلع الاجابه كلها عدد المول 96500 هتطلع عدد المولز 9.33 تايمز 10 تو ذا باور اوف نيجاتيف 3 مول 9.33 تايمز 10 تو ذا باور نيجاتيف 3 مول نيجاتيف 3 كده احنا جبنا مول عايزينها بقى نقلبها فوليوم كويس. طيب ما انا عندي المول بيساوي ايه؟ ات اس تي بي 22.4 لتر المول ات اس تي بي يا اولاد بيساوي 22.4 لتر. طب انا عندي هنا المول 9.33 تايمز 10 تو ذا باور نيجاتيف 3 هيساوي اكس ونعمل كروس مالتيبليكيشن هيطلع 0.21 لتر. خلي بالك ولادي النوع ده من المسائل المهم لان هو انتوا متعودين انه مديكوا اتوميك ماس. هو التركيه اللي جابها ان هو مش هيدي اتوميك ماس, هو بيعتمد على ان انت فاهم شابتر 2 وانت خدت في شابتر 2 معانا ان المول من اي اليمنت هو عباره عن ايه سم اوف ذا اتوميك ماسز فورم ذا اليمنت ملتيبلاي ذير نمبر. طب انا عندي اسمه كلورين Cl2 يبقى اذا المول منه هو عباره عن وزن Cl واحده اللي هو الاتوميك ماس تايمز 2. طيب يبقى اذا المفروض ان الوان فرادي بيرسب هاف مول من الكلورين ان هو بيرسب اتوم واحده ديفايدد الفالنسي بتاعتها 1. طب لما يقسم 2 يرسب 2 يبقى ديفايدد هاف او ديفايدد 2 يعني. فتخلي بالكم من المسائل دي تريكي جدا بس سهله ما فيهاش حاجه. ما هو بس احنا بنستخدم القانون يا اولاد خد بالك ان الالكتريسيتي اللي هترسب مول او احنا قلنا جرام اتوم بالنسبه ل بالنسبه لاي جاز هيبقى 2 فرادي اللي هم كام 2 فرادي يعني كان المول سي ال 2 هيترسب ب 2 اللي احنا كتبناها 96500. طب انا جبت الالكتريست اللي عندي من خلال حصل ضرب التي في الاي خلاص يبقى عندي الالكتريستي 1800 يبقى ترى دي هترسب كم مول وكروس مالتيبليكيشن. مساله سهله على المساله الاخيره خالص. ربنا يخليك يا مستر محمد تعبنا حضرتك معانا جزاك الله كل خير. ثانك يو دير ستودنتس فور بينج وذ اس ويل ويت فور يو ان شاء الله فور ذا نيكست سيشن. السلام عليكم ورحمه الله وبركاته.